بسم اللہ الرحمن الرحیم۔ ریڈیو پاکستان تربت ءِ توار میڈیم ویو 584 کلو ہرٹز ءِ سرا پروگرام شنگ و تالان انت۔ کلکشان، کلکشان پروگرام ءِ ہمراہی ءَ من و شمئے بیلی مہمان دار و ہمراہ اکبر میاں، منی نیکیں واہگ، دروت و سلام شمارا سر بات۔ دعا انت کہ دائم ءَ جوڑ وش دراہ و سلامت باتے، وتی زند ءِ تہا ہچ وڑیں گم، ہچ وڑیں سکی مہ گنداتے، دائم گل باتے، شات باتے، زند ءِ مراداں باتے، زند ءِ بہاراں باتے۔ مڑدار گوشداروکاں، مروچی چارشنبے ءِ روچ انت، سال 2024 ءِ فروری ءِ ماہ ءِ مروچی 7 تاریخ انت۔ تو ہمے رنگ ءَ اسٹوڈیو ءِ تہا گوں ما تکنیکی کمکار و ہمکاریں مئے بیلی و ہمبل و دوزواہ ناصر محبوب بلوچ، ڈیوٹی آفیسر انت تسکیر احمد نور، وہدے کہ کارمستر حمید شاکر ہمک سہب پہ شمئے ہاترا اے پروگرام ءَ گوں نوکیں داب و رنگے ءَ سمبھائینگ ءِ وسیں جہد ءَ کنت و ہمے رنگ ءَ اے پروگرامانی اے نگرانی ءَ کنگ ءَ انت ہمے اسٹیشن ڈائریکٹر حمید شاکر۔ وش اتک کنیں وتی ہمبلاں، وتی بیلیاں، وتی بانکیں گوہاراں، وتی واجہیں براتاں۔ پروگرام کلکشان ءِ تہا امیت کشیں کہ شما جوڑ وش دراہ و سلامت ئے۔ شمئے شپ ءَ ایمنی گوستگ، نوکیں زندے ءِ تہا پترتگے، داخل بوتگے، گوں نوکیں واہگاں، گوں نوکیں جذبگاں، گوں نوکیں ارمان و لیکہانی ہمراہی ءَ۔ دعا انت کہ دائم ءَ اللہ پاک شمارا شات بکاں، گل بکاں، زند ءِ مراداں و زند ءِ بہاراں بکاں۔ چو مدام ءِ وڑا مروچی ہم اللہ پاک ءِ درگاہ ءَ ما دعا ءِ لوٹوکیں، عرض و دزبندی کنوکیں کہ اللہ پاک مئے شمئے جذبگاں، جوزگاں، چمانی دیستگیں واب، دلانی داشتگیں ارادگ و مراداں، مئے جہدانی مزد و بروردا مارا بدنت و سر بکنت۔ آمین ثم آمین۔ مڑدار گوشداروکاں، بندات ءَ گوشداریں وش تواریں نور خان بزنجو ءِ وشیں توار ءَ، اے وشیں پربند ءَ، وسرا ناز کنگ عیب نئیں، مارا ہمباز کنگ عیب نئیں۔ امیت کشاں کہ شمارا دوست بیت، گپ و گالاں پدا دیما بران بیں۔ وسرا ناز کنگ عیب نئے، وسرا ناز کنگ عیب نئے، مارا ہمباز کنگ عیب نئے، مارا ہمباز کنگ عیب نئے، وسرا ناز کنگ عیب نئے، مارا ہمباز کنگ عیب نئے، مارا ہمباز کنگ عیب نئے۔ اے پہ وش آتکی بنازینی ترا، اے پہ وش آتکی بنازینی ترا، سرنا و ساز کنگ عیب نئے، سرنا و ساز کنگ عیب نئے، مارا ہمباز کنگ عیب نئے، مارا ہمباز کنگ عیب نئے، وسرا ناز کنگ عیب نئے، مارا ہمباز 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 کنگ عیب نئے۔ ریڈیو پاکستان تربت ءِ توار میڈیم ویو 584 کلو ہرٹز ءِ سرا کسانیں ٹرانسمیٹر ءَ شما مارا دلگوش ءَ مارا اشکنگ ءَ ہے۔ مڑدار گوشداروکاں، وسرا ناز کنگ عیب نئیں، مارا ہمباز کنگ عیب نئیں۔ چوناہا ناز و نکرہ یا کہ عام زبان ءَ گوشاں لاڈکی، لاڈکی ہما مردم کاں یا ناز و نکرہ ہما مردم کاں کہ آئی ءِ نازاناں زوروکی بہ بی، آئی ءِ نکرہاناں سگوک و اوپار کشوکی بہ بی۔ لاڈکی ہما مردم کنتیں کہ کسے آئی ءِ لاڈاں زرت بکاں۔ اے زندگی ءِ تہا، اگاں اے نفس نفسی ءِ دور ءِ تہا، اے دودمان و چاگرد ءِ تہا، استیں دور زمانگ ءِ تہا، اگاں یک مردمے ءَ ناز و نکرا برسی، اگاں یک مردمے ءَ لاڈ و لاڈکی برسیت، گڑا الما کہ آ وشبہتریں انساناں چہ یکے۔ آ اے نفس نفسی ءِ دنیا ءَ چہ گستا مہر و محبت ءِ، دوستی ءِ، ہمساہگی ءِ، ہمگرنچی ءِ، نزدیکی ءِ ہما مہریں ءِ سادا بندوکیں کہ آ ہچبر سست و جتا بوت نہ کن۔ اے دور زمانگ ءَ اگاں یک مردمے لاڈکی بکن، اگاں یک مردمے پہ لاڈکی، پہ لاڈ و مہر و دوستی آ دومی مردمے کرا وتی نکراہاں پیش بداری یا ناز بکن چیزی ءِ سرا، گڑا یقیناً آ گوشگ بیت کہ دیمے مردما گوں اے مردما سک باز مہریں، دیمے مردما گوں اے مردما سک باز ہمگرنچی و سک باز نزدیکی استیں کہ آ آئی ءِ لاڑا ہم زوری، آ آئی ءِ مہراں ہم زوریت و آ آئی ءِ نکراہاں ہم چست کن۔ چوناہا عام زبان ءَ گوشاں کہ ناز گری جوانیں چیزے نہ و ناز گری دگہ چیزے و لاڈکی ہنگتا دگہ چیزے۔ ناز گری ایشیں کہ بازیں چیزانی سرا ترا ناز کن یا بازیں چیزاں تو ناپسند کنے یا بازیں مردماں تو ناپسند کنے، آ ہنگت دگہ چیزے، بلے لاڈکی ہنگت دگہ چیزے۔ و لاڈکی ہم بازیں تہر استاں، بازیں قسم استاں کہ مردم آہاں نہ کننتی۔ بہرحال ہواریں رنگا اگاں یک مردمے آرا اے استیں دور زمانگا اے نفسا نفسی ءِ دنیا ءَ یکی، اگاں یکی انچیں در بیت کہ آئی ءِ لاڑاں بزوریت، آئی ءِ نکراہاں چست بکاں و آئی ءَ را مہر ببکشائیت، گڑا آ وشبہت و وشتالہیں مردماں چہ یکے۔ بلے اگاں ما چمشانک بدیں ہواریں رنگا، گڑا مہر و دوستی ءِ کہ ہما دور زمانگ کہ استیں، آ گیشتری رنگا پر گوستا۔ بلے انچو گوشنت کہ مہر و دوستی انچیں چیزے کہ آ دلانی تہا زندگ بوت کن، نا ایوکا مردم زبان ءَ آئی ءَ را زندگ داشت کن۔ مہر و دوستی یک انچیں جذبگی کہ پاکیں کہ آ دلانی تہا وتارا زندگ داشت کن، فکرانی تہا وتارا زندگ داشت کن، لیکہانی تہا وتارا زندگ داشت کن۔ بلے پدا ہم ہواریں رنگا مردمانی زنگ و گلگ ہمیش انت کہ مہر پہ نام انت، دوستی ءِ دور و زمانگ پر گوستگ۔ خلیل سہرابی اے قصہ ءَ چون کاری، ما و شما ہم گوش دار۔ شتا دوستی ءِ دور و زمانگ، شتا دوستی ءِ دور و زمانگ، ادا سرگرم جند ءَ گوں تہنا، ادا سرگرم جند ءَ گوں تہنا، شتا دوستی۔ ہر روچ مردم بدل با۔ ادا ارمان و آہگ قتل با لالے، ادا ہر روچ مردم بدل با۔ شتا دوستی ءِ دور و زمانگ، شتا دوستی ءِ دور و زمانگ، ادا سرگرم جند ءَ گوں تہنا، ادا سرگرم جند ءَ گوں تہنا، شتا دوستی۔ ریڈیو پاکستان تربت ءِ توار، خلیل سہرابی ءِ توار ءَ شما بیک گراؤنڈ ءَ کم کم ءَ گوشداراں بئے، منی دل ءَ توار شمارا کم کم ءَ سر بوگ ءَ انت و منی توار ہم شمارا سر بوگ ءَ انت۔ و ہمے رنگ ءَ بانک شما مسکین مئے دائمی گوشداروکیں مئے سنگینی گوہاریں، آئی ءِ کلہ و پیغام اتکا، گلگی کلہ و پیغامی اے کتگی۔ آئی ءِ ہم وانگ ءِ جہد ءَ کنیں۔ اے بانکیں گوہار شما مسکین تئی لک منت وار ءَ کہ تو وتی حاضری جتا، ہر وہد ءَ گوں ما ہمراہدار و ہمگرنچ ئے، دائم سلامت بات ئے سنگینی گوہار۔ گوشیت کہ ودار ءِ آس اگاں نہ سوچیت بلے پیلوشیت۔ وش و وشدل بات ئے، آمین ثم آمین۔ مرچی وہد سک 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 باز کمیں، دگہ ہچ نہ گوشاں، سلامت بات ئے دائم۔ تو ہم سلامت بات ئے، منی سنگینی گوہار، دائمی گوشداروک، ہر وہد ءَ مارا مہر بکشائے، مارا دوست دارے، مارا گوشدارے، وتی گرانبہائیں سر و سوجاں پما ندر کنے۔ ما شمئے لک لک منت واراں، شمئے مہر و دوستی و ہمگرنچی و نزدیکیانی کہ شما دائم مارا یات کنے، مارا مہر بکشائے، مئے حوصلہ افزائی و دلبڈی کنے۔ بالکل مرچی تو راست گوشے، مرچی سک باز وہد اے ہاترا کمیں کہ من سک باز مرچی پہک ءَ نیم کلاک ءَ لیٹ ءَ دیر ءَ سر بوتگاں۔ پمے ہاترا دائم سلامت بات ئے، گل بات ئے، شات بات ئے، زند ءِ مراداں، زند ءِ بہاراں بات۔ ریڈیو پاکستان تربت ءِ توار میڈیم ویو 584 کلو ہرٹز ءِ سرا پروگرام شنگ و تالان انت۔ کلکشان، کلکشان پروگرام ءِ ہمراہی ءَ من شمئے بیلی مہماندار و ہمراہ اکبر میاں۔ پروگرام کلکشان وتی گڈی سیم سراں سر بوتگ۔ نوں لوٹگی انت منا اچ شما موہ و مہلت، گڑا لوٹاں اچ شما موہ مہلت چہ بانداتگیں پروگرام کلکشان ءَ۔ زندگ بیں، گندگ بیں۔ انشاءاللہ پدا گوں شما ہم نیاد بوگ ءِ جہد ءَ کنیں۔ منا بدیے تا باندات ءَ مہلت، وتی باز ہیال ءَ بدارے۔ دائم شات باتے، دائم گل باتے، دائم بچکند شمئے لنٹانی سرا تالان بات۔ وتی سک باز انان ءَ گور بکنے، وتی سک باز ہیال ءَ بدارے، پرچا کہ ہمک مردم پہ وتی جندے ہاترا یک فردے، یک شخصے، یک پرسنے، بلے پہ وتی کہول و فیملی و خاندان ءِ ہاترا یک سرجمیں دنیا ءِ۔ پمے ہاترا ہر مردم سک باز اہم و سک باز پر ارزشتیں۔ وتی سک باز ہیال ءَ بدارے، دائم سلامت بات۔